بسیار درود و عرض احترامات هموطنان عزیزم. امیدوارم که یکی شما خوب صحت سلامت و سربلندی هم داشته باشه. خب راستی یک دو مسخره بازی در تاجیکستان دیدم، دیگر افیر نکنم نمیشه. این مسئله را بگیم که یک تحلیل نکنیم نمیشه دیگر. خیلی با اختیار خود ماندن این مسئله ها بسیار بگیم که مشکل است. بعد آینده باز هم قیین‌تر میشه. در سوال دادگی هستند در تاجیکستان چرا گوشت قیمت شد؟ گفتگی سوال در همین گلونی صورت ماندگی هستم که در همین حتولزاده سوال میتونه که گوشت در تاجیکستان چی با قیمت میشود گوشت. گفتگی سوال در این حتولزاده جواب میتونه. بسیار یک جواب عجایب و غریب میتونه که من هم خنده کردم بگیم هم غضب کردم در این جواب. من با خلاصه اومدم که در تاجیکستان چاروا همه ها هستن، یعنی که اینا همون حیوانو را چاروا ها گفتن نام میبره که همون چاروا هست. چاروا اون چاروا های گاو و گوسفند چاروا نیست. چاروا اینا نمی دپوتات رئیس ها چاروا بدیم. یک سوال میتین یک نمیدانم چی با سویت نیست او کم شدگی است یا که چی با فلانی نیست یا نه شدگی است. یعنی گویا که این انسان ها اصلا گناه ندارنده، ای بینا نیست. اینو میگه چرا در تاجیکستان گوشت قیمت میشوه نرخش بالا میروه؟ میگه طلبات زیاد شدگی است. میگه برای اون که رستوران ها زیاد شدگی در تاجیکستان. بعد اهالی میگه او اهالی پیشتره نیست که میگه 6-7 میلیون باشه، اوزی 10 میلیون شد. اهالی زیاد شد، طلبات گوشت زیاد شد، برای هم گوشت بالا رفتیسته میگه نرخش. اپاگه ما 15 میلیون شیم گوشت نرخش 1 میلیون میشه. بعد خیلی میشه. یعنی ببینید دوستای عزیزم، ما واقعا انسان هایی را که بالای سر خودم چون رهبر ماندگی هسته از اونها دیده گوساله یا گوسفند بفهمتر است یا اینها شما را باعث یک گوساله یا باعث یک گوسفند قبول میکنه که دل خواه چیز شه بالای سر شما میگه. شاید شما قرصک بزنین بگین که راست میگه امی رئیس، ما اول 7 میلیون بدیم موزی 10 میلیون شده. امی رئیس راست میگه، ما اول رستوران در تاجیکستان نداشتیم، میگه همه از کوچه و خود میخوره. رستوران ها یعنی همون طلبات گوشت زیاد دوره میخرن. برای همین میگه نرخوی گوشت بالا میروه. میگه نرخی گوشت از همین سبب میگه بالا رفتگی است. میگه برای اینکه طلبات زیاد است، رستوران زیاد است. در تاجیکستان رستوران زیاد است گوشت. فردا اگر باز زیاد شود رستوران ها باز قیمت میشود گوشت. اما آدم نیست که به این گوساله ها سوال بتیه. خیلی بیچاره ژورنالیست ها هم زوری میکنه بالای سرش بقاگی میکنه که سوال زیادی نتن. اما آدمی نیست که از گریبانش بگیره بگه دلبایوب، گوسفند، چاروا. وظیفه ایت تامین کردن ملت است. وظیفه ایت عیناً انمی چیز آموختن است. نه در کابینت مثل گوسفند خو رفتن، مثل خوک خوردن خو رفتن. وظیفه ایت خیستن است، آموختن است که در 10 میلیون انسان سالانه چقدر گوشت طلب می شود. این مسئله را حل کردن، آموختن، کوه را آموختن، پشته ها را آموختن و غیر جای ها را آموختن تا اون که تو برای ملت گوشت تامین کنی.
وقتی این وظیفه تو هست تو باید کار کنی. یک دپوتاتی ما که مسئله نمیدونم در گردنش مسئله تامینات خوراکی ملت باشه، مسئله وزیر ما، مسئله تامینات گوشت باشه، مسئله تامینات آب ملت باشه، فرق نداره. یک تشخیص که یک قشلاق رفتگی یا جا رفتگی انسان نیست. نمیدونن چی گپ است در اونجا، معلومات نداره. در کابینت خوب اینمی قشکم کردگی هستن، اینمی کالا دم کردگی هست از خوردن. خوب در کابینت میخیزن، میویند با تلویزیون با پیشش میروه یا پیش تلویزیون نمیروه. در همون کابینت چیشته میگه که همون چهار بیعقلی دیگه درگیر چست، میگه چی بگیم که تلویزیون بیاید چی بگیم. او میگه می نویسن یادش میتن که میگه بگو که اهالی زیاد چیدگی است. اهالی زیاد چید وظیفه ایت پس محصولات زیاد کردن است. مسئله ایت استاندارد قپیدن است، نه در او کابینت خو رفتن. او کابینت برای خو رفتن داده نمیشه، برای خونت خوره اسوابادید که کابینت خالی که او جوره باشه. یک فرزندی کار میکردگی بیاید در اون مسئله بشینه کار کنه. من 10 بار 100 بار یا نمیدونم یک جور آب میزنه میخیزن، ملا را پت کلوچت میکنن، ملا زریجت میشون، میبروین در کوچه. خشمای آفت طبیعی خداوند دیگه در قسمت اینا در پیشانی از ازل از او دنیا نوشتگی دیگه، پیش از دنیا آمدن، پیش از خلقیت کردنی این انسان نام خداوند یاره همین خیلی تقدیر ازل قسمت نوشتگی تمام دیگه. گبزه پپروید که گبزه کافر میشه. خداوند در تقدیر ملا 4 زنگیری 3 زنگیری نمیدونم خدای خری نوشتگی بده است. خداوند در تقدیر یا آو زدن یا کمز زدن یا نمیدونم، یعنی بی خطری را انسان خودش تامین و رعایت میکنه، نه اینکه در بار خدا کردن. خدا شما وری احمق، شما وری باور که همین گوسفند دپوتات و گوسفند ملا و شما وری انسان خلق کردگیش ده پشیمانش میکنین کامروز. همه چی را بار خدا بار کردن. و این گوسفند دیگریش میگرده میگه اهالی زیاد چیدگه، رستوران زیاد چیدگه، برای هم گوشت قیمت میشه. تمام مردم خرسک بزنین، زور شالی میزور بده. بسیار انسانی دانا بده است، بسیار یک انسانی دیگه حاجت نداره در انسان یکان گپ گفتن. یکی برن کاری تو چی است، وظیفه تو چی است، در کابینت خو رفتن. یا امام علی رحمان اون روز برآمده است، گفته اون روز برآمده میگه که من دیگر این چیزا حتی که جزا میتیم گودکا را در پیش رهبران برآوردن، مانند درس خوندن، از مکتب مانوندن، این چیز جزا میشه. این روز گویا نوار دیگه در فیسبوک ماست، یک گودک یک سالی گپ زدن نمیتونه. با درجه آمدین این ملت که یک گودک گپ زدن نمیتونه برآوردن در پیش امام علی باید او شعر بخونه. او بارزگو هم نام بولو دام خود او کاگی نام گولکا نگاه دوره چیکا او بیچاره گولکا زبانش نمیگه. بابا جان آمدی خوش آمدی بابا جان. این گوسالا نگاه کدش تسه نمیگه چیکار کدیسته شما این گودکا کجا وردنی گودکا چیست اصلا این احمقی؟ نه اگه داری جبر آمد برای مردم چی میگه؟ من ایرا حتی من کردم، قانونا من کردم، حتی جزا هم تعیین کردم. کنی جزا کی را جزا میتی؟ خطازی جزا میتی با این کاری کردگی؟ این رهبرای ما واقعی یک رهبرای از انسانیت، از عقل، از فرهنگ، از مدنیت دورترین انسانی هستند که اینو نمیدونن که در دنیا گفته ایستادن، خلق چیکار کرده ایستادن، چی باید بگن. یعنی بهانه چیست؟ چی قیمت چید؟ مردم زیاد چید ارد قیمت چید، مردم زیاد چید روغن قیمت چید. این حل مسئله شه. شما در اونجا دپوتات
вазир шиштен ки бояд ин масъаларо ҳал кунед аз мардума. вазифаи шумо ҳал кардани айнан анамин масъала аст ки бояд шумо ин масъаларо ҳал кунед. ман ҳазор бор гуфтам ки замони қалғо мисол гирем лақайо қалғо бисёр як чорводор буданд. ҳамун кӯҳу пуштаҳо аз ҳамун олимтою данғараву ғарғараву ин тараф мерафт дигар ҳамун бигем ки ҳамаи ҳамин кӯҳу пуштаҳо ино ба қалғо зиндагӣ мекарданд. ҳамун лави тоирсу гуфтум шав гуфтум қиссаи тоирсу ҳам аст, яъне ин ғуруғли пайдо шидагӣ аст дар ин қиссаҳо. ман шав дар масъалаи гуруғли ҳам камтар гуфтам. гуруғли яъне фарзанди қабристон дар бораш камтар гуфтам. воқеан ин қисса бигем рост меояд тааллуқ дорад, яъне ки ҳамун 300 чанда ғазал аст, 300 чанд ғазал хато накунам, 300 та зиёд ғазали қалғӣ, яъне ки ҳамун гуруғли, ҳамун ғазали гуруғли, қиссаи гуруғли ва авазхон ва қорахон, яъне ки ин ҳамин масъала бигем ки аст, ин воқеъ бигем ин худи халқи асли тамаддуни таърихии ҳамун ғазали қалғода дахл дорад. Дига ягон инсонда ин ягон чида дахл надорад. ин реал на, ин қисса бофта шидагӣ тоир ҳамун чизое ки аст, ҳамун ови тоир ҳам тоирсу меган, ҳамун лавлави тоирсу нигоҳ кунед, ҳама қалғо зиндагӣ мекунад. аз ҳамун данғара саркардагӣ агар иса бурем ғарғара, пушин, лавак бигем ана диҳамун тарафи боло советский наи бигем ки қалғо иса меояд, иса бигем кангир ти тарафо хай кангир дай тоҷик халқ аралаш зиндагӣ мекунад. яъне ҳамин лавлави тоирсуро нигоҳ кунед, ҳама қалғо ҳастанд, ҳама қишлоқҳо қалғо ҳастанд. ҳамин қисса бигем ҳамун кӯҳи кафидагӣ ҳамун кӯҳ аста ки шитри тоир ҳамеҷиқа ки то ки тоир шер бихона. тоир бисёр як одами шерхон будагӣ аст, яъне ки ғазалхон. барои ҳамун 300 чанда ғазал аст, айнан ҳамин ғуруғли дамонанд дорад. ина бозам хушрӯтар омӯхтан дар кор аст. ин бо меомӯзем ира бо ин ки бигем аснод ва доказат кунем ки ин факт, ин гуруғли таърихаш, яъне ки ин ғазали ҳамин бигем қиссаҳои қалғӣ аст баромадагӣ. ира хеле алоҳида аст. ҳамун минтақаҳо қалғо чорводор буданд, бисёр як чорвоҳои зиёд мекарданд. хусусан дар райони Темурмалик имрӯза советский пештара кефирзавод буд, молочный завод буд, сех. ҳамун бигем ҳамун центрда наздик сех буд. ва шабу рӯз бигем тухм, ширу, қаймоқу ҳамун бигем ки ин чизоро воқеан мардуми қалғ фурӯхтани қаймоқ ё чакка ё тухм ё намедонам як чизое ки тарбуз харбуза, ин чизоро барои фурӯхтан қалғода западло буд. намефурӯхтанд, кадом меомад медоданд, мегуфтанд хай биги бира. ин чиза худи мардуме бигем ки имрӯзаи Темурмалик медонад ки пештар мисол чӣ хел буда бигем ҳамун қалғо боло ки мерафтанд, мисол додагирифтошон чӣ хел буд. бибинед ҳамаи ҳамин заминҳоро авлодои Раҳмонов ба хоҷагии деҳқонӣ табдил доданд. ким кадом депутатҳо барои худшон ғасб кардан гирифтанд, чарондани мол мардум, чарондан яъне чарогоҳ барои мардум нест. мушкилӣ дар инҷа ҳаст. мушкилӣ дар он нест ки дар душанбе ресторан зиёд шиду гӯшт қимат шид. не, на танҳо ман ку ҷое ки медонам гуфта истодам, вале итари ҷо чи Муминобод бошад, чи Ховалинг бошад, чи намедонам Бадахшон бошад, чи Ҷиргатол бошад, чи дигар минтақаҳои мо и хеле чарогоҳ, миллион чарогоҳ биданд ки бигем ки чи дар уҷа қирғиз бошад, чи дар ҷа тоҷик бошад, чи дар ҷа қалқ молу ҳол мекарданд дар қишлоқҳо. вазифаи қишлоқ яъне кӯҳистонӣ асос аз мол иборат буд ки ӯ мефурӯхтанд молошона ба гӯшт, яъне ки ҳатто ки калхоз ё савхоз оно буданд
از مردم مال میگرفتن، مردم مال میدادن برای گوشت 10 تا و 20 تا و 30 تا و بگیم هر سال هر یک خاندان یا هر یک همون مالدارها بگیم که هر سال 20 تا 30 تا 40 تا گوسفند بگیم 10 تا 5 تا بقه گاو دیگر چیزا را در گوشت میدادن برای کلخوزه، برای سوخوزه. انا که ببینین امروز همون زمین ها اینمی قشلاق آدم ها زندگی میکنن. ای ویخی قشلاق تنکه زدگی نوشتگی است، خوجگی دهقانی یا نمیدونم خوجگی زمینداری، خوجگی فلانی، خوجگی چی میچی، یگان کار در اوجا نمیشوه. پروست علف میبرویه، گوسفند چراندن من، گاو چراندن من، علف شد درویدن من. برای که تو گاو گوسفند در اوجا بچرانی او رئیس در دوشنبه شتگی است. پروست دکومنت کردم جور غصب کرده گرفتگی است. برای مردم داده نمیشه و این چیز که مردم استفاده برای یعنی مال زمین مردمی باشه. این بگیم که پلیس ما را من میکنه، منظرت میخوام شما.